سعد الكيف تم أغابي هايلو مالامن تو جرندان خالي نابي هايلو شينيا دلان جبرنامه جنگه رز و حرمت تماشاوانین هجا جنگه ها میا ایرو پیروزگه ها افسانویا لجه اصحابی کیف آنگو بدوی لجیان ام لسعد الكيف نه ام درباره چیروکا هفت رازاین و جنگه ها تایبت دا ایرو برنامه کی تایبت شکن هویدارم ده برنامه لگور دلی و به جنگه لچیای اصحابی کیف آنگو لچیای دیرقام دست بید که روایت آنگو افسانه چیروکین کو به هزار سالان نقلی نفشین نوجن هاتنه کرنن. بویرین کو ده افسانه انده تیم بس کرن جار جاران دبه کو در آسایی بون. لی بپرانی تکلداری بویر و کسین کو دراستی دا جیانه تین کرن. وان افسانه یان به کسین کو پیکاتین قهرمانی و لهنگی پیک آنینه را تکلدارن. هلبسوان یونان ایکوین هومروس ده دستان ایلیادا و اودیسیه دا جه افسانه قرالی و قهرمانی سودور گرتیه. چاپکانین گلک شیروکین قرال آرتور و شوالیه وی تکلداری افسانه یانند. چیروکا گل آرستم زالک و راستیه جی به وگوتنان تیخن راندن. افسانه ده چاند و دیروکا گلان دا جیه که گرینگ دگرن. ده همان دمه دا به میتولوژی را جی تینه تکلدار کرن. جسردم کevin da tê bezkirin ku taybetmendiyên rû erdeyên der asayî pê bezkirina çîrokên efsanewî ne. Efsane di nav xwe da hêmana xeyalî dihewîne. Efsane kurte pêbezkirinên sade yên nav civakê ne. Rastiyên efsaneyan di nav xwe da objektifî nahewîne. Efsane di çarçoveyên yek motifan da şikil digirin. تماشاوانین هیجا اوه دره کبراوی وک خریف حلیه یا کسین کو بخوازن مرازه وان ببه تین اوه دره کبره خواه ببه دره ود زلقینن اف جیه مرازانه وسان کبره خواه تینن تکنه وان دران قلان اف درجی وقت جیه مرازانه تماشاوانین هیجا اف قلشکاوه داره کسین تینه لور اکو ام بیجن مرازه وانه به تین پشتا خود دنه لور کورش پشت خود داوجین اگر کوران وان بکوه داره لور بسکنه وقت مرازه وان پیک بی دیسا جی لور کوران اوه دادکن جبو مرازه خو الور جی ستونه کی هیه اف ستون جی دیسا وقت باوریه هفت قرآن د دوراوی دا کسین کو بین و در زیارت بکد دورای دا شنوتن دوراوی ستونی دا راستی جیه کی بالکش اوه داره لور دیسا هن اوه هنه ان چالک هنه دیسا جبو کسین اوه جبو مراز خوانن کیسا کوران تخسنلیور لور جی قلشکی کی پجوگه دورا ستون دا شنوتن پیروزگه ها اصحاب کیف براستی جی مرد چاودریه گلک تشن تایبت جید که وکی وی ستونی که برکی زناریه شو وسا کفشه جی وک مرد وجه خیر رون تیدا دانه لی تشه کی وسا بالکش کرتیه
جينها أزلمة بيروزجها أفسانوية لجي أصحاب كيفه أفدر جي باوريا إنسانانه بريا ميلاده بريا حضرت عيسى لهرما لجي جنجها هری کفنار زارگا فیسیه وکیل کردستان چاوان بوست به بوست هر بوست خاکا کردستان جبو ما پیروزه جبو لجیان جی اف در براستی جی جیه کی پیروز ته حسباندن پیروزگه ته حسباندن ده هر 15 ماه گلانه یا لگور سالنامه هجریه و لگور آمیلاد جی 28 گلانه دا وک ججنا خوا پاراستنه ته پیشوازی کرن لجی ev pirozgeha efsanevi ya Ashab-ı Keyf ango bideve lijiyan Sadr Keyfi serboriya ev pirozgeha vedere u heft kesen lever razayı ji zarga fise dest petke berya zayine li zarga fise kraliyetiya di deste İmparatoriya Roma'ya da Kral Darius ango binave te lehereme te penasekirin deknenos, dekenenas, dek de literatura zamanı Kurdî da te maneya maziniye bi taybet ji bo maziyan dek te gotin, dek ye serekeye lewra jî dekê nenas hinkî xwedê nenas yani duê çarşovê da hatiye binav kirin. Êja wê demê di dema pûtperestiyê û wê serdemê da شش حب میرزادین دقنانوس آنگو داریوس هبونه ناوی وانشی او هر شش جوانجی خریستیانن مکسلیان یملی خان هر وها سزرنوش دبرنوش مرنوش و هر وها گاوا او ظلما داریوس دراوه خود دسپیرن چیای سعد الکیفه دره در راست شوانه که جیتن او شوان زی کفستایشیه اونو کوچ که خوا قطمیر جی به هف دورا ریویتیت کنتن چیای ساتل کیفه چیای گنده درخام لور وک جینگش خوا قبول کن لور دمینن بریاوی از دخوازم هنکی بسا چیروکا زارگا فیسه جی بکم وکی مدسپه که دا جی گوت بریا زاینه زارگا فیسه جینگه ها هری کون آل هری مالجیه دوی دمه دا دما پودپرستیه هفت گند گردای اف باجار زارگا فیسه هبونن اوان گندان جی یک جی سیرانگه ها قیزا دقیانوس گند نینوسه آنگو ناو آناین ننیاس گنده کی وک جهنم ته حسباندن گند جنزور یک گند دیسان وک جنتا داریوس ته حسباندن گند فردوس دو سه گند جیهن وک لگور جیهن چاودریه مرکاره پیناسب که گند قلی گند زرا و گند هوره اوان جوک جیه اوه و دیسا جی گند سردر که نهال سر نافچه هینیه بناوی خواه کونار جی ناوی خوش کلیل که دمسال بهار آدار دگرن نوزرک او نها گند سردر جوک باجر دیسا گردای زارگا فیسه اف گندانه هموش زارگا فیسه خویاد که ایجا اف جین ها املینه جی جخوا زارگا فیسه لهمبر می نها لگور راقما و داره زارگا فیسه وک دشته جور خویاد که اف قاس و داره بلنده جی جخوا نپیکانه مرو برویتی به واندرانا تایبت دوان سالین داویدا 2015 وردا شارداریا لجه ریو دربن و داره چه کر براستی جی خواته کی باش کرن حتی 2015 دلور فستیوال جی هات دست بکرن پشتی و هندمن و یک آورته درباس بون او خباتن بوی رنگی هنکی نافبر هاتن داین حتی د سالا جور دو سال بره جی شارداریال جی دیسا جی هات و داره جبو تعدیلات اول لور بکه براستی جی خباته کی باش کرن لوی داره ام دست خوشی آمان جی تکن لسر ناوی اکیبا جینگه هی ایجا پشتی ev میرزادین داریوس ظلم داریوس دراون تین خود سپرن شکفتا چیای سادل کیفه امینها درباسی جی شکفته بودن
ev derjî wek ciyê xweydana heft mîrzadeyane li vir temaşevanên hêja. Di meha Gulanê da av divir da xweydan di nuqte dikeve li vir kesên bên vê derê ziyaret bikin ji wê xweydanê wek xweydanekî pîroz dihesibînin û qurtekî be jî av jê vedixwe ji ber ku îsal demsal hişkahî derbas bû bi rastî jî li her derê zûhayî heye û niha em hatin pîrozgeha Eshab-ı Keyf jî li vê derê jî em rastî vî tiştî hatin. Rastî jî ev jî wek ciyê me got ya ciyê xweydana heft mîrzadeyan e bi kurtasî ve jî me xwestin behsê bikin. Temaşevanên hêja niha ciyê ezlê me ciyê heft mîrzadeyan e ciyê heft razayiyan bi rastî jî li tevahiya dinyayê sî û sê ciyên bi navê Eshab-ı Keyf hene wek Eshab-ı Keyf ev qas pîroz tê hesibandin ku li sî û sê ciyan ciyê cuda ji hev ev pîrozgeha bi vî navî heye li welatê me jî li Meraşê li Avşînê dîsa heye û li Licê li Kurdistanê li van her du daran heye niha ciyê em lê ne Licê ye niha ciyê ev kelşika vê derê derîlê ciyê heft razayan e dîsa hinkî em derbasê hundir bibin hem ronî kim û hem jî ez ê behsa ev mijara hundirê şikeftê bikim. Ciyê niha ez lê me ciyê heft mîrzadeyan e li vê qulika picûk 309 salan li gor rîvayeta tê behskirin heft mîrzade şeş mîrzade û şivan tevlî Qutmîr di vê qulikê da mane meriv dikare vî 309 salî bi çawayî rave bike bi rastî jî li ser welatê me li ser gelê me wek desthilatdaran wisa tiştan rewa dibînin ku êdî me şibandinin pîrozgehên wisa wek 309 salan di xewê da me bihêlin duê evê da meriv dikare bi hev ve vê mijarê jî girê bide bi rastî jî lewra jî li sî û sê welatan li sî û sê ciyan pîrozgehên bi heman navî henin herkes jî baş dizane ev rivayeta tê behskirin li gor baweriya kesên ku ravet ki vê mijarê jî ew jî dizanin li Kurdistanê ye lê ji ber ku jî kêrî wanay ev der etnîgariya Kurdan e ev der Kurdistan e lewra jî berava jî dixwazin ji bo berjewendiyên xwe li hin ciyên dinê li dinyayê li hin ciyên dinê pîrozgehên bi vî awî nîşan bidin û di ser wan pîrozgehan da di ser van ciwanên xrîstiyan da li ser çanda İslamiyetiyê bikişînin aliyekî din û ji bo berjewendiyê xwe. Ev der ciyê şeş mîrzadeyên xrîstiyan e bi rastî lê nayê wê watê ku însanên misilman jî ev derê neyên ziyaret nekin an gol gor baweriya xwe tawaf nebin li vê derê. Ev der jîngeha ev şeş mîrzade û şivan û her wiha Qutmîr kûçikê şivan jîngeha wan e ji bo herkesê vê derê wek pîrozgeh merûkarê pênase bike û herkes dikare bê vê derê ziyaret bike. Lê divê çîroka vê derê jî merû rastiyê ji temaşevanan ra vebêjê ji bo wê jî ez dixwazim hinkî mijarê zî vekim dema ev mîrzade ji zilma Deqyanûs direvin têne xwe dispêrin çiyayê Dêrqamê li vir divê şikeftê da dimînin piştî Deqyanûs pê dihese ser şikeftê digirin û diçin êca evana li gor rîvayetê ez behs dikim li vê derê 309 salan di xew da dimînin.
Piştî ve 309 salan şivanekî dîsa li vir şivanî dika ji ber şilî û şilapeyê dixwaze xwe bispêre ciyekî qelşîkê şikevtekî dibîne ser li vir girtiye vedke. Vê derê vedke û tê xwe dispêre li vir û bi wê bonê ev kesên li vir razayî bi xwe dihesin. Gava bi xwe dihesin jî mêze dikin qutmîr yanî kûçikê ku bi wan re ye heft cûr guheran diye. Yani cûrên ku lê cûr biye guheran diye. Dîsa di heman demê de li vir wek ew ê bawerî jî ez dixwazim bêjim li vir li gor rîvayeta tê behskirin ciyê linga qutmîr e ew jî dîsan çalka pêşî evana ciyê lingê qutmîrin li gor rîvayeta tê behskirin li herêma Licê hem navê Yemlîxan ji ber ku sereke Mîrzadeyan Yemlîxan û hem jî navê Qutmîr ji ber ku Qutmîr jî kûçik e û kûçik jî ji bo însan bi rastî jî pir sadiq e ji ber vê jî navê Qutmîr û navê Yemlîxan li Licê û herêmê hênê dara hênê li Karaz li Hezroyê li Pasûrê li van derana hema meriv dikare di her gundî de rastê navê Qutmîr û Yemlîxan bê lewra jî Licî li vir pîroz dihesibînin. Di her 15 gulana meya Hicriyê da û 28 meya Miladiye gulanê da ev der wek cejna parastinê pêşwazî dikin û Licî kesên gelên xelkên hawrdorê tên vê derê ziyaret dikin. Êca li vir ez dixwazim evê jî bêjim temaşevanên hêja xwecihiyên vê derê dema têne li vir bi rastî jî divê hesabê hin tiştana jî bikin. Dema hatin li vir li gor ürf û adetên vê derê divê tev bigerin. Çima tev bigerin? Mesela wê salê ji Rewanê ji Ermenistanê mamoste Mirazê Cemal hatibûn Amedê sê rojan min pê re hevaltî kir li nav bajarê Sûrê em geriyan. Dema em çûne mizgefta mezin apê Miraz dua kirdon dirê mizgeftê de. Min jê pirsî min got tu ne misilmanî çima te dua kir? Wî jî got ev der ne girîng e ji bo ku wek ji bo min ciyê îbadetê be. Ev der ciyê baweriya însanan e. Netîce yanî ev der ciyê baweriya însanan e dema meriv biçe ciyekî li gor qayde û quralê wê derê tev bigere. Ji bo wê jî ev der jî ciyê baweriya însanan e. Ev însanê ku li vê derê bûne serî da jî min got şeş ciwanên Xristiyanin lê îro mesela misilman jî li vê pîrozgehê Xwedî derdikevin ev jî ciyê şanaziyê ye.
جی از لیمه از دخوازم اینکه جوار راوه بکن اف در چیای درقامه شغال جیر گنده درقامه دیسان آلی رخی آلی راست گنده انحیر لسر نافچه هینیه پشت من چیای خویات که چیای درقامه اف دکوه هریما سیوان هم لجه هم داره هینی حتی قربگونه خارپت او هینی دیساجی دگره نواخه و سینورداره به چار نافچهان هرمکی به گشتی چیایی افدر درقامی لور رزانجی گلک خودید کن بناو دنگن جخوا سترانکی لسر سعدل کیف هاتیه چیکرن سترانکی فولکلوریک دا دبیجه سعدل کیف لدست رزان هایلو مالا منه هنک بخواه هنک ورین هایلو شینیا دلان لوراجی جرزان سود ور هاتیه گرتن او لسر پیروزگه ها سعدل کیف ستران فولکلوریک جی هاتنه چیکره جخوا لجه دمل آلیه فولکلور دا چاندی دا براستی جی پیشکتیه هم دمل رخی دنگ بیجیه دا بید آلی فولکلوریک رقص و گووندان دا بیجی براستی جی لجه دولمنده گلک ستران وسان لسر جی واران جی هاتنه چیکرن لور جی وک سعدل کیف جی جبر را جی بدنگ نمانه براستی سترانه کل سر سعدل کیف جی چیکرنه هرم وکی مگوت هرم کی چیایی هرم آوه داره در دوره حتانی چولی مرد کاره بیجه چیای رقماوی هری بلند چیای درقامه انگو چیای سعدل کیفه براستی جیه کی دیتباری خواجی و بچاودری خواجی جیه کی هیجای دیتنه حتانی دشت آمده باجار آمده جی جور یعنی بچاو چوکه کی کخیا بکه مرد دبینه اف قاس بلنده هرم بگشتی وقت دشتل جیره لون نها خویاد که هر چی خاص دما مرد داد که و خواره هر در بچیا و دارو بر خویاد که جی دما مرد چیای سعدل کیفه براستی هر در دبه دشتش من روسان مرد وقت چوکه کی انگو وقت تیره کی لعزمان لآسیمان به همو تشت هاوردور وسان لبر چاوانه ادخوازم هنکی بسا آلیه رخه چپه چیای سعدل کیفه جی بکم چیای میاکویان جی هیه لور آلیه ملی چپه ریزه چیای میاکویان دیسان چیای شاغور دیسان از بیجم چیای هدیگه چیای لجه شیرو انگو بناوه خلق بناوتکا چیای شیرو هر وها دیسا جی اندوکو دورشین چیای ریزه چیای قلپه پاسوره وسان حتانی خرزانه ریزچیان و دره درجی دبن لالی راست داجی حتانی توروسان د خارپت دا و د پالو دا وان درانه دا که و سر توروسان و درج دبه هر مکی گلک خوشه جبو تماشاوان مجی از دوباره و بیجم د 15 مها گلان لگور روایت یعنی لگور سالنامه هجریه دکار بین و در زیارت بکن جبو کو او روش ته روایت کرن کو اف شش میرزاده و شوان و قطمیر لوی در بجیبونه جبو ویجی او روش تایبت ته حسبانن و روجتن لگور میلاد 28 گلانه مربوط کاره بیجه جهر داره انسان دکارن بین د قرآن پیروز دا جی ته بحث کرن کو د دنیای دا 33 جین اصحاب کیفن یک جه لجه تو قرآن پیروز داشته بحث کرد که یا راستی آلجه اف جی وقت دتای کی پجوک بجی من خواست از جوه تماشاوان را بیجم دوی اف جی بزنیم
بله تماشاوانین هجا ام ایرو هاتن جینگه ها هفت رازایان چیایه اصحابی کیف اماتن مبسا چیروکا هفت رازایان کر امه حول بدن ده پیش روژه دازی جی وارن بوی رنگی امه سرریدان آمان بکن چیروکا آمان جوارا بحث بکن حتی برنامه اکیدن لجینگه اکیدن و الوارگه اکیدن بمینند خیر و خوشیه دا بخاطره